ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت توهان کي ٺٽو مان خبر ڏيندا هلون. ٺٽو سيڪنڊري استادن جي پرموشن نه ملڻ خلاف مڪلي پريس ڪلب آڏو استاد دوست سٿ پاران احتجاجي بک هڙتال ڪئمپ قائم. J S T ۽ H S T استادن جا پرموشن نه ٿيڻ، 2015 اين ٽي ايس استادن کي ريگيولر ڪرائڻ ۽ ٻين استادن جي مسئلن جي حل لاء استاد دوست سٿ جي اڳواڻن خير محمد قوي، ذوالفقار هيلايو، الطاف ملاح، حامد مغل ۽ ٻين جي اڳواڻي ۾ وڏي انگ ۾ استاد بک هڙتال تي ويهي رهيا. يڪجهتي جي اظهار طور عوامي تحريڪ جو مرڪزي اڳواڻ ڏاڏا قادر رانٽو، پي ٽي الف ضلعي ٺٽي جي صدر ارشاد شاهه، آپڪا ضلعي جنرل سيڪريٽري ارباب سجاد سمون، ضلعي صدر local government Raju Qureshi, para medical Sindh جي جوائنٽ سيڪريٽري محمد شورو، وڪيل اڳواڻ فرحان شمس ميمڻ، عوامي رابطا تحريڪ جي مرڪزي چيئرمين ايڊووڪيٽ سرور پليجو، سماجي اڳواڻ محمد علي خٽڪ سميت مختلف سياسي سماجي شخصيتن شرڪت ڪئي. استاد اڳواڻن ميڊيا سان ڳالهائيندي چيو ته فوري طور جي ايس ٽي استادن جا پرموشن ڪيا وڃن ٻي صورت ۾ احتجاج جو دائرو وڌايو ويندو. مزيد خبرون اور تفصيلات ڪي لئي وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.